بار اچن. سنڌ جا دشمن، پنهنجي امڙ جا دشمن، جنهن سنڌ کي خدا جو قسم آ نه انهن پٺاڻن نقصان پهچايو آ، نه ڪنهن ٻئي پنجابين پهچايو، نه ڪنهن ٻئي پهچايو آ. سنڌ کي نقصان پهچايو ته انهن ڪڃرن ۽ حرامين پهچايو. سنڌ جا دشمن کائن به سنڌ سان ماء جو ۽ وڙهن به پنهنجي ماء سان. اهو بيغيرت انسان آ. هتي به ڪارو منهن قبر قيامت ۾ به ذليل خوار هوندو. جيڪو سنڌ سان غداري ڪندو خدا جو قسم آ انهن جو منهن ڪارو هوندو قيامت تڪ لعنت پئي وسندس بنگلن جي مٿئون، جاگيرن جي مٿئون، زمينن جي مٿئون، انهن جي اولاد جي مٿئون قيامت تائين پئي لعنت وسندس. ڪر سنڌ سان غداري، سنڌ جو مالڪ ويٺو آ مديني وارو. سبحان الله. گڏهه به سهارا ڏيندو نه پيو.